تژن ءُ بچکند، انڈیا۔ نبشتہ کار ابن انشا، رجانکار عرفان وحید۔ اے انڈیا اِنت۔ گاندھی جی ہمدا ودی بوتہ۔ مردم آئی ءَ باز عزت ءَ کناں ءُ آئی ءَ مہاتما گوشاں۔ ہمے وڑا اشاں مہاتما گاندھی گوشنت ءُ ہمدا دفن کت ءُ قربانی جوڑ کت۔ دومی ملکاں چہ مزنیں مردم کایاں ءُ قبر ءِ سرا پل ایر کناں۔ اگاں گاندھی جی مہ مرتیں یا کہ مہ کشتینے، گڑا سجہیں ہندوستان ءَ عقیدت مندیں مردمانی واستا پل ایر کنگ ءِ جاگہ نہ بیتگ ءَ۔ ہمے مسئلہ مئے پاکستان والایانی گوما ہم بیتہ۔ مارا قائد اعظم ءِ دوست بیگ لوٹی کہ وت مرت، بلے سفارتی مردمانی پل ایر کنگ ءِ واستا جاگہے ودی کتے۔ اگاں نہ، اے ہم مارا کشگ لوٹتگ ءَ۔ انڈیا باز امن پسندیں ملکے۔ اشی ءِ ثبوت اش اِنت کہ مدام ہمساہگانی گوما اشی ءِ سیز فائر بیتگ اَنت۔ 1965 ءَ مئے گوما بیتہ۔ اشی ءَ چہ پیسر چین ءِ گوما بیتہ۔ انڈیا ءِ پاکیں ساہدار گوک اِنت۔ انڈیا والا اشی ءِ لڈاں گوں چوکا لیپاں ءُ اشی ءَ کسائی ءِ دستا نہ دیاں۔ پرچا کہ آ وت اشی ءِ کشگ ءُ ورگ ءَ پاپ بزاں کہ گناہ سرپد باں۔ آدمی ءَ انڈیا ءِ پاکیں ساہدار نہ گوشاں۔ انڈیا ءِ بادشاہ راجہ اشوک ءُ راجہ نہرو باز نامدار اَنت۔ اشوک ءَ چہ اشوکا لائٹ ءُ دلی ءِ اشوکا ہوٹل یادگار اَنت ءُ نہرو جی ءِ مستریں یادگار مسئلہ کشمیر اِنت کہ اشوک ءِ سجہیں یادگاراں چہ باز مضبوط ءُ پائیدار اِنت۔ راجہ نہرو بلاہیں دھرماتمائیں مردمے بیتہ۔ سہب ءَ مہلہ پاد اتکا ءُ ورزش کتا، بزاں سر جہل ءُ پاد برزا کتگ اَنت ءُ اوشتاتا۔ کم کم ءَ آئی ءَ ہر معاملہ ءَ چپ گندگ ءِ عادت بیت۔ حیدرآباد ءِ مسئلہ آئی ءَ عوام ءِ وڑا چارت ءُ کشمیر ءِ مسئلہ بادشاہ ءِ وڑا چارت۔ یوگا وڑ وڑیں آسن بیتگ اَنت۔ نزانتکاریں مردماں اے کلا باز سرپد بیتگ اَنت۔ نہرو جی نفاست پسندیں مردمے ءَ۔ دو روچ ءِ توکا دو براں وتی گدی بدل کتگ اَنت ءُ قولانی بدل کنگ ہم کاری بیت۔